The Sindhu world dot com جي پيشڪش. اڄ جا سنڌي اکر آهن، سهڻو يا سهڻي، عمدو، موچارو، سوڀائي وارو، خوبصورت يا سدرشن. سينگارڻ، سوڀائڻ يا زيب ڏيڻ. سونهن، حسن، خوبي يا سوڀيا. لڌڙو، ماٺ ڪرائڻ يا ٺارڻ. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. هاپوس انب ڏسڻ ۾ سهڻو هجڻ سان گڏ سواد ۾ به عمدو ٿيندو آهي. سهڻي ماڻهوء کي سينگارڻ جو مطلب آهي سدرشن روپ کي وڌيڪ دلڪش بڻائڻ. سورٺ جي سونهن جون ڳالهيون راجا انيراء جي ڪن تائين وڃي پهتيون. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. ڪئناڊا ديش جو راشٽريه جانور لڌڙو آهي. تو ته هن کي ائين ماٺ ڪرائي ڇڏي ڄڻ تتل کير کي ٺاهجي. سنڌيت سهڻي رهي.